جدوں ویور بندہ جتنے ہی شہر گھوم گھنے، لیکن اپݨے گاؤں دا ماحول ٻہوں اچھا ہے، کیونکہ اتھاں تہاکوں کیجھی سڑک ہے تے میں جیڑھا ویندا پیا اتھوں تہاکوں ݙکھا ݙینداں، میں اتھوں لنگھ گھناں پہلے۔ او دکان تے ویندا پیا سامݨے والی تے، اے زمین والی یا دکان ہے، اتھی ویندا پیا۔ تے لیکن ویور جتنے شہر بندہ گھم آوے تے اپݨے دیہات والے ماحول وچ آوے تے اونکوں ایہو محسوس تھیندے کہ بھئی دیہات دا ماحول دیہات دا ہوندے۔ دکان تے ویندا پیا، کم ہے میرے کوں تھوڑا جیہا۔ ویور دکان توں میں تھی کے تے موٹر سائیکل تے واپس ولیاں تے اے گھنݨ ڳیا میں ہک اتھاں ڄاݨدے سو انڈا تے او دکان تے۔ ویور ݙٹھی آپس موٹر سائیکل لڳ پئن تے ݙٹھی انہیں دے اڄاں تے ہݨ ٻاہر نکتے سے روٹی۔ گرمی ٻہوں زیادہ ہے، تاپش اتنے کہ سینٹی گریڈ ہی 40، 42 سینٹی گریڈ تھی کھڑی ہے۔ پر اساں اڄ سبیل والا پاݨی بݨیندے پیوں ٹھڈا، تے اڄ سبیل چلیندے پیوں، ݙیکھدے توں۔ اے ݙیکھو۔ اچھا، تے ویور میں سم ڳیا ہم تے ہݨ اٹھیاں، تقریباً ٹائم تھیا کھڑے 4 وڄ تے کوئی 50 منٹ the time تھی ڳئے تے ہݨ توں جھڑ وی بݨے تے ہوا وی تھوڑی تھوڑی چل پئی۔ ݙیہدے پئے پگھرو پاݨی تھیا کھڑا ہم۔ ݙیکھدے پئے نا ویور ہوا چلی کھڑی ہے۔ تے میں ہݨ پاݨی بݨا پی کے تے بندیاں کوں پلا فارغ تھی کے تے ولا میں گھنٹہ 2 گھنٹہ سم پیا ہم۔ تے ہݨ ڄلدے سے ولاگ سٹارٹ کریندے سے تے میں پہلے ڄلداں، دھمداں، فریش تھینداں، کیونکہ میرے کوں حالی ہݨ نیندر اٹھیا تے دماغ تے چکر آئے کھڑے کجھ۔ میں دھاں پوں لش بش بݨا کے تے زمین وچ پڄ ڳیا۔ بندے عوام ویندی ہے، کوئی بندہ شہر وچ تے کوئی کتھیں گھمݨ ویندی ہے، لیکن اساں جیڑھے سے دھاں پوں لش بش بݨا تے اپݨی زمین تے گھم گھنوں، ایویں لڳدے اساں کوئی شہر گھم تے آسے۔ لیکن ویور میں لاہور وی گھم آیا تے جتنا اپݨے دیہات دا ماحول دا مزہ آمدے نا، تے اتنا کئی شہر دے وچ مزہ کائنی آندا۔ ݙیکھ سڳدے ہو ماشاءاللہ میں اپݨے جݙݨ دا کل پرسوں دا آیا، مثلاً ݙو ݙیہاڑے میرے کوں تھی ڳئن اپݨے اتھیں پنجاب آئے ہوئے، تے میں اڄ ݙو ݙینہہ بعد زمین تے چکر لیندا پیاں۔ تے ݙیکھ سڳدے ہو ویور، اے تہاکوں میں ݙکھلایا ہم ہردال، ہݨ ماشاءاللہ میرے قد جتنی ہردال تھی کھڑی ہے۔ تے ویور بس صرف ݙیکھ گھنو 10، 15 ݙینہہ بعد میں واپس زمین تے آیا تے کپاہ وی تہاکوں نظردے پئے ہوسن، اے والا ٻوٹا ݙیکھو کپاہ چا ہے۔ تے او سائیڈ والے ساریاں تے کپائیں چݨیج ڳئن۔ اوں سائیڈ والیاں تے ایہا کپاہ میرے چاچو والی رہ ڳئی، اے چݨے سے، اے سائیڈ والے وی چݨیج ڳئے۔ تے ویور ݙیکھ سڳدے نا، تے میں کوں صرف 10، 15 ݙینہہ تھن اپݨا لاہور ڳئے ہوئے کوں، تے اتھاں کپاہ ہݨ ݙیکھ سڳدے ہو، چھوٹی چھوٹی کپاہ ہئی، گوگرے جان جیڑھا نا کہنا چاتی کھڑی، تے ہݨ کپاہ چائی کھڑی ہے۔ ماشاءاللہ 10، 15 ݙینہہ دے وچ کتنی وݙی تھی ڳئی ہے۔ پر میں آیا میں سوتر نال پاݨی بھرݨ، او نلکے توں پاݨی نلکا بھریندا کھڑے، تے میں کہ کیوں نہ میں ولاگ ہی بݨا گھناں۔ تے ہݨ ڄلدے پئے سے گھر۔ پر شام ہی تھیوݨ والی ہے، تقریباً 6 the time تھیوݨ والا ہے، تے میں آکھیم کیوں نہ تھوڑا ولاگ ہی بݨاؤں۔ تے اسی شاید سارے ولاگ نہ پورا تھیا، تاں انشاءاللہ اساں کل بݨا گھنسوں۔ پر میں ہݨ اپݨے گاؤں آ پہنچ ڳیا۔ تے او موٹر سائیکل تے آ، میں آکھیا توں موٹر سائیکل تے جو واپس کر، تے میں آیا نا۔ تے ویور اڄ اساں ولا مٹھا پاݨی بݨیندے پئے ہاں۔ پالا کوئی شے چاؤ مگا کھنڈ بݨاؤں۔ اے اساں چینی سی پیندے پیوں، مٹھا پاݨی بݨیندے پیوں تے بڑھ ڳئے۔ گھڑ کلو پورے تھیوݨ دے۔ کھنڈ، نمک۔ اے سئیں پیارا جیہا میرا سوتر ہے، کیا کریندا ٻیٹھیں سئیں؟ نمک پیندے ٻیٹھوں سئیں۔ کیا سبیل واسطے۔ سبیل والا پاݨی بݨیندے پئے ہو؟ جی ہاں سئیں جی۔ ہاں۔ یار اساں کھنڈ چا گھدے سے، نمک چا گھدے سے تے ہݨ اساں ڄلدے پئے سے مٹھا پاݨی بݨیندوں۔ تے سوتر میں اڳے برا گھنݨ، برا گھن تے آ ونڄے تے ولا اساں مٹھا پاݨی بݨیندے سے تے توں اساں نال نال رہوݨا ہے۔ 8 محرم دے پاݨی تے ہݨ اڄ 9 محرم ہے، اساں تو قبرستان تھی آئے سے، ݙاݙے بابے سارے کول تھی آئے سے تے ہݨ اساں پاݨی بݨیندے سے پیا۔ تے برف وی آ ڳیا سارے، نمک تے اے سامان۔ تے ہݨ اساں ویور اساں ڄلدے پئے پاݨی بݨیندوں۔ تے ویور اساں ہݨ بائے بائے کریندے پیوں۔ پر پاݨی بݨا پئے بھرا تے پلا تے فارغ تھی ڳیا میں۔ ہݨ میں فارغ تھیا، میں ولا منہ شوں دھوتے، لش پش بݨائم تے میں کہ کیوں نہ ولاگ ہی پورا کر گھنوں۔ تے امید کرنا ویور تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئے ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔ تے اے ولاگ میݙا محرم توں بعد آمسی، کیونکہ محرم تے نیٹ ورک بند تھی ڳئے تے موبائل سماں سب کجھ بند تھی ڳئے۔ تے انشاءاللہ کل نہ تاں پرسوں اپلوڈ ضرور کریسوں۔